سانگهڙ مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمود قائم خاني جي رپورٽ مطابق پير سائين روضي ڌڻي رهبر قدس سرحال عزيز پيران پاڳارا بزرگن جو شريعت محمدي صلي الله عليه واٰله وسلم وارو طريقو آهي ذڪر الاهي درود سلام نماز رزق حلال ۽ محنت ڪرڻ گهرجي ديني مدرسا مسجدون مڪتب ادارا سڪندري سني اصلاحي پروگرام اصلاحي اسلامي پرچار ۽ عظمت اسلام جو سرمايو آهن اهڙن خيالن جو اظهار فقير الهه ورايو سڪندري شهدادپور ناظم اطلاعات جمعيت علماء سڪندريه پاڪستان جو دربان شريف حضرت خليفو فقير سائين فيض محمد راڄڙ رحمة الله عليه تي دربار شريف جو خاص خذمتگار حر مجاهد مرحوم مغفور فقير الدين محمد راڄڙ رحمة الله عليه جي چاليهي جي تقريب سعيد ۾ اصلاحي بيان دوران ڪيو. مرحوم مغفور فقير الدين محمد راڄڙ رحمة الله عليه جي روح کي ايصال ثواب لاء قرآن خواني سڪندري سني اصلاحي پروگرام منعقد ڪيو ويو ۽ سندس جي وڏي فرزند ارجمند فقير سائين محمد ابراهيم راڄڙ کي پڳ ٻڌرائي وئي. پڳ جا ور فقير الله ورايو سڪندري، شهدادپور، علامه علي نواز سڪندري، حضرت حافظ وقار عزيز الله سڪندري، راهمون صاحب، فقير رسول بخش راڄڙ، فقير سائين خير محمد راڄڙ، فقير محمد رمضان راڄڙ، فقير صدام حسين راڄڙ، فقير سائين مولا بخش راڄڙ، فقير علامه سائين محمد امين سڪندري، مدرسه صبغت الله فيض سڪندريه، ڳوٺ خليفه، فقير سائين فيض محمد راڄڙ، بسيء وارن ڏنا ۽ جامعه راشديه درگاهه شريف جي نئين برانچ مدرسه صبغت الفيض سڪندريه جي نئين جوڙايل مدرسه جي عمارت جي تڪميل تي خصوصي دعائون گهريون ويون. ننگر عام ڪرايو ويو. حضرت اعليٰ پير سائين پاڳارا دامت برڪاته عاليه وطن پاڪستان عالم اصلاح فلسطين غزه مسلمانن ڀائرن جي لاء دعائون گهريون ويون. فقير خير محمد سهتو قادري صاحب، منتظمين فقير محمد ابراهيم، فقير خير محمد، فقير رسول بخش راڄڙ، فقير مولا بخش راڄڙ ۽ حر جماعت ڪيو.